السلام عليكم. دابا غادي نشوفو مونتاج ايميتور كومان. عطانا هاد السيركوي هادي وهاد لابروكسيماسيون اش 1 2 est égal à h 2 2 est égal à 0، يعني ترانزستور راه ايديال. هادي هي السيركوي ديالنا. كاين عندي واحد جينيراتور التيرناتيف، واحد لا ريزيستونس ار جي، واحد كوندونساتور سي 1، ريزيستونس ار 2 en parallèle à R1، ترانزستور سي 2 كوندونساتور، ريزيستونس ار سي، VCC tension continue، عندي RE، عندي CE، la tension de sortie، la tension d'entrée. هذه هي الشيما. C1 و C2 ce sont هما deux condensateurs de liaison، يعني كنستعملوهم on les utilise pour ne pas perturber le point de fonctionnement du transistor. و CE واحد condensateur de couplage أو le condensateur de découplage de RE، يعني في الحالة فين تيكون هذا fil parallèle مع RE، CE va court-circuiter RE. دونك نشوفو نعطيو شيما ايكيفالون ديال هذا المونتاج هذا، شيما ايكيفالون دون لا بوند باسونت، يعني في لا بوند باسونت، يعني دوك لي غان اللي كنحسبوا سو سون دي غان كيكونوا كيتساويو ما فيهمش لي نومبر كومبلكس كما شفتوا في لا فونكسيون دو ترانسفير في اس 4. كنحسبوا هادشي في لا بوند باسونت يكون الكا ماكسيمال. عندي H1 est égal à H2، donc il s'agit d'un transistor idéal. Alors VBE est égal à H1 IB et IC est égal à bêta IB. Schéma équivalent ديال الترانزستور هي هذه. نجي لهنايا لا باز كوليكتور ايميتور، نجي لهنا نحط الشيما بالحمر ديال الترانزستور بالحمر، ها هي هذه H1 بيتا اي بي بالحمر، ها هي هذه. في لا باز شنو لاصق في لا باز هنايا ديال الترانزستور، ها هي لا باز شنو لاصق فيها R1 parallèle avec R2، كوندونساتور C1 غيولي فيل ريجيم ديناميك، ريجيم ديناميك، وغنحط هذا ار جي او جي هي اللي درت هنايا. لا باز لاصق فيها ار 1 باراليل افيك ار 2 سميتها ار بي، ديز فيها لو كورون اي 0 سميتو اي 0، هذا خلاص ديز فيه اي بي اش 1، غتجيني ار جي او جي. وهنايا راه كان كوندونساتور سي 1 رجعتو فيل اون ريجيم ديناميك سي 1 ايكيفالون ا ان فيل. نجي عاوتاني لهنايا الكوليكتور، كوليكتور عندي سي 2 غيولي فيل، و ار سي و في سي سي غيولي فيل حتى هو. ها هي الكوليكتور، عندي بيتا اي بي كوليكتور لاصقه فيها ار سي مع فيل بحال ما درت والو. ها الكوليكتور وهذا هو لا طونسيون دو سورتي. نجي لهنايا عاوتاني في ليميتور عندي ار او باراليل ا سي او، سي او غيولي فيل باراليل مع ريزيستونس غيطيرها. داكشي علاش درت الايميتور هنايا. ايميتور كومان يعني ليميتور في لا ماس، قلنا باز كومون يعني لا باز في لا ماس، يعني لا سورتي ديناميك سور كوليكتور، لونتري ديناميك سور لا باز، la masse est reliée à l'émetteur, ou l'émetteur est relié à la masse. Donc schéma équivalent du montage dans la bande passante. قلنا لكم علاش كنديروها في la bande passante. دابا غنجي نحسب لي بارامتر، نحسب AI، نحسب AI و AV. عندي gain en courant AI est égal à IS sur IE. قلنا IS شنو هو IS؟ هو IC le courant de sortie IC، يعني هو بيتا IB، IC هو بيتا IB sur IE. نجي لهنايا بيتا اي بي سور اي او، ها هو هذا اي اس، هو هذا هو اي سي اللي هو بيتا اي بي سور اي او. كنلاحظوا باللي غندير دابا اي او اون فونكسيون دو اي بي. اي او هو لو كورون الكبير دخل وتفرق على شكل اي بي و اي زيرو، الوغ اي او هي تيغال اي بي بلس اي زيرو. مزيان، هادي غنترونسفورمي هاد الشيما هادي لواحد عندي اي او ها هو جاي لا باز دخل في H1 هو اي بي واللي هنا اي 0. غندير ديفيزور دو كورون هنايا. ديفيزور دو كورون الفرق بينه وبين ديفيزور دو طونسيون، الا بغيت هاد لا طونسيون في H1 اش كندير H1 سور لا سوم فوا لا طونسيون دونطري الكبير. هنايا في ديفيزور دو كورون اشنو كندير؟ ديفيزور دو طونسيون درناه في الفيديو الاول، ديفيزور دو كورون جات الفرصه باش نعرفوه. اي بي هو هذا اش كيدير؟ اش كيساوي ديك لا ريزيستونس اللي اون فاس مع اي بي اللي باراليل مع لا ريزيستونس اللي دايز فيها اي بي. شنو هي لا ريزيستونس اللي باراليل مع اش 1؟ هي ار بي، يعني اللي اون فاس معاه اللي هي ار بي سور لا سوم ار بي بلس اش 1 فوا لو كورون الكبير اي او اللي داخل. الوغ اي بي سور اي او كيساوي ار بي سور بلس اش 1، دونك اي غنملتيبلي بار بيتا لو غان. AI est égal à bêta RB sur RB plus H1 supérieur à 1. هذا amplificateur de courant، يعني ES كبر من EE، يعني الكورون تزاد amplificateur de courant. Pour calculer le gain en tension, AV est égal à VS sur VE. VS شنو كتساوي VS؟ نجي نرجع لهنايا VS هو هذا لو كورون IC، هو هذا جاي لو كورون
ولا الطونسيون عندهم نفس المنحى. دونك في اس ايتيغال نورمالمون في اس ايتيغال ار سي فوا اي سي، ولكن كنمشي للسونس وكنحط موان ار سي فوا اي سي، و اي سي راه هو بيتا اي بي. ها في اس ها كوليكتور اي سي و في اس عندهم نفس المنحى. حنا كنعرفوا بلي لا طونسيون والكورون تيكونوا في لو سونس اوبوزي. الوغ في اس ايتيغال موان ار سي فوا اي سي، اي سي هو بيتا اي بي، وعوض ونجي نعوض هنايا في اس موان بيتا ار سي اي بي على اش 1 اي بي غتمشي هذا نيجاتيف. دونك في اس اي في او سون اون اوبوزيسيون دو فاز، يعني كي لا فارياسيون كتكون ديالهم معاكسه. ولكن اون فالور ابسولي اف في لا بارتيكولاريتي ديال هذا المونتاج اف في الي تري سوبيريور ا 1، سيتادير كو في اس لامبليتود ديال في اس كبر من لامبليتود ديال في او. نجي نرسمهم اون بوزيسيون دو فاز. في او هو ديال لونطري، العكس هذا كان طالع هذا غيولي نازل اون بوزيسيون، ولكن لامبليتود ديال في اس كبر من لامبليتود ديال في او كار في اف في اون موديول الي تري سوبيريور ا 1. نجي نحسب اشنو بقاو لي في لي غروندور اللي بقاو ليا. ها الشيما ايكيفالون ديالي، نجي نحسب ار او. اش قلت على ار او؟ ار او ايتيغال في او سور اي او. انا كنجي كنحسب 1 سور ار او بالنسبه لهاد لي مونتاج ايزيوال. 1 سور ار او ايتيغال اي او سور في او. اي او شنو كيساوي؟ قلنا اي او ها هو دا اي او كيساوي اي 0 بلس اي بي. دونك اي او ايتيغال اي 0 بلس اي بي سور في او. اي 0 سور في او بلس اي بي سور في او. كتلاحظ معايا هنايا اي 0 سور في او هو 1 سور لا ريزيستونس ار بي، عاوتاني اي بي سور في او هو 1 سور اش ا 1 الوضعهم. دونك 1 سور ار او ايتيغال 1 سور ار بي بلس 1 سور اش ا 1 اللي هي في لا لوا داسوسياسيون اللي هي ار او ايتيغال ار بي اون باراليل ا اش. ار او اللي هي ار بي باراليل مع اش ا 1. دابا غنحسب لا ريزيستونس دو سورتي ولا لامبيدونس دو سورتي ديال هذا المونتاج. قلنا ار اس ايتيغال في اكس سور اي اكس ا او جي ايتيغال 0. كنمشي لذاك الجينيراتور التيرناتيف كنديرو كيساوي 0 في الشيما اللي عندي، ها هو دا 0 كيولي فيل. وكنجي عاوتاني في ديك الاونتر لي دو بوين عندي الكوليكتور والليميتور اللي هي لا ماس لو بوين دو سورتي ولو بوين لي دو بوين دو سورتي. كندير داك الجينيراتور في اكس اللي كيعطيني لو كورون اي اكس. شفنا هذه في الفيديو اللي سبق، شوفوها. انا اشنو لقيت من قبل؟ بلي اي بي ايتيغال ار بي. من هنايا اي بي اش كيساوي؟ هو ار بي سور ار بي بلس اش 1 فوا لو كورون الكبير اللي داخل اي او. اشنو قلت على او جي؟ او جي هو لو اي او سي لو كورون فورني بار او جي. او جي ايتيغال 0 سكي امبليك كو اي او ايتيغال 0، يعني لو كورون فورني بار او جي ايتيغال 0، لان ما بقاش داك الجينيراتور كنردو فيل. دونك I E est égal à 0, alors IB est égal à 0. Forcément, IB est égal à 0. Alors, bêta IB est égal à 0. Alors, le générateur de courant bêta IB, ما كاينش. يعني bêta IB est l'équivalent à un interrupteur ouvert, court-circuit. لا circuit ouvert, pardon, circuit ouvert. إلا كان هذا ouvert ما كاينش، يعني هادشي اللي مورا كامل ما غيبقاش. غيقطع ليا وصلة الربط ما بين هاد لابارتي اللي بقات هنايا. إلا كان هذا سيركوي اوفير ضربت عليه قطعته، قطعت هنايا وقطعت هنايا بحال قطعته بمقص، ما غيدوز هنايا والو. غيولي لي اشنو غيبقى عندي؟ غتمشي هادشي كله غيمشي، غتبقى لي ار سي و في اكس و اي اكس، غتولي ار سي في اكس اي اكس. دونك الا درت لا لوا دماي هنايا في اكس ايتيغال ار سي فوا اي اكس، الوغ ار اس ايتيغال في اكس سور اكس ا او جي ايتيغال 0، يعني داك لا كونديسيون او جي ايتيغال 0 هو اللي عطانا هادشي. دونك ار اس هي ار سي، يعني لا ريزيستونس دو سورتي هي ار سي. نتمنى تكونوا فهمتيو هاد لي فيديو كامل اللي سبقوا. حاولوا انكم تبارطاجيوه مع الاصدقاء ديالكم باش تعمل الاستفاده وكلشي يستافد.